کناں، شمئے کلیں آؤکیں مہماناں گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک کناں۔ و ہاس کر مرچی کہ مئے واجہیں برات زبیر مختار چہ پسنی ءَ چہ سینڈ آرٹ سرکل ءِ نیمگ ءَ چہ اتکا و مارا وہدے داتا، ما آئی ءِ باز باز منتوار آں۔ او کہ مئے میڈیا مردم ہستاں، آیانی ہم ما منتوار باں کہ آیاں وتی وہد کشتا و مارا ادا ٹائم داتا۔ انچو کہ ما اے پروگرام ہڈ داتا، مئے اے درستیں پروگرام اوورآل یک ویکے بوتا کہ آئی ءِ توکا مئے مختلفیں آرٹسٹ مئے گوما ہور بوتگاں۔ اے پروگرام ءِ اڈ دیگ ءِ مئے مول مراد مقصد ہمے بوتا کہ یک ویکے کہ آئی ءِ توکا شاہینہ ءِ ہرچ کردے بیتا، آ سجیں کرداں ما بیاریں، ہور بکنیں و آئی سرا کار بکنیں۔ نی ما سجیں آرٹسٹ کہ آ زرتگاں، جیسے ڈسٹرکٹ گوادر بیتا، کیچ بیتا، پنجگور بیتا اور کوئٹہ ءِ آرٹسٹ اتکگاں، اشاں شاہینہ ءِ یاتا اے ورک کرتا، انچو کہ گوادر ءِ توکا اشاں وال آرٹ کتا، تربت ءِ توکا اور پنجگور ءِ توکا۔ ما اشانی کلینانی ہم منتوار آں کہ آیاں ایز اے والنٹیئرلی، انچو کہ مئے اکیڈمی انی وت والنٹیئرلی کار کنگا ایں اور چوشیں سپورٹ ہم کسی کرا چہ نیمگا چہ نیستی۔ و سجیں مردماں و منی خاص کر ٹیم ممبر کہ منی گوما ایں، منی ہمراہداری کنگا ایں اور آ یکے کہ منی ہمراہداری کنگا ایں، آئی من باز باز منتوار آں کہ منی نیمگا چہ من گوشاں ما آیاں بلکہ خاص چوشیں فائدہ نہ دیگا آیاں، بلے آ وتی ہما دل ءِ گوما منی گوما ہمراہداری کنگا آیاں۔ ما آیانی باز باز منتوار باں۔ او اگاں ما شاہینہ ءِ بارہ ءَ گپ بکناں، منی خیال ءَ منی کرا چوشیں خاصیں ورڈ نہ بی کہ ما ایکسپلین بکناں، پرچا کہ آئی ءِ زندگی توکا ہمینچو رنگ اور ہمینچو ہرچ پڑ ءِ توکا، اگاں ما ہرچ رنگ ءِ توکا بچاریں، چاگردی حوالہ ءَ آ اودا شاہینہ شاہین منی دل ءَ زندگی۔ او ما ایز اے گوار اگاں ما ہرچ پڑ ءِ توکا، ہرچ چیز ءِ توکا شاہینہ ءِ حوالہ ءَ اگاں ما اے دزگوار کتاب ءِ سرا کار بکناں، اگاں ما اکیڈمی ءِ حوالہ کار بکناں، گڑا منا ہمے گمان بی کہ شاہینہ ہستی، زندگی او منی گوما اے او منا ہمت رسیت۔ گڑا ہمے خاطرا من وتی کارا ہمے وڑا دیما برگا آیاں اور منی کوشش ہم ہمیشی کہ شاہینہ ءِ ہما سوچ استی آ دیما بروت۔ اولی سرا من کہ کار بندات کتاں، گڑا منا بازیں مردماں ہمے سکین دات، واجہ غنی پرواز اور اے دگہ سیاسی پڑ ءِ مردماں کہ تو شاہینہ ءِ سوچا دیما ببر۔ ما ہمے سوچا گوں دیما روان اتاں، جنزان اتاں، گڑا من دیست کہ واقعی مئے چاگرد ءَ اولا من وا ڈن ءَ در نیتکگاں، وتی چاگرد ءِ اڑ و جنجالاں چچو واقف ہم نہ بوتگاں، بلے نوں کہ من ڈن ءَ در اتکگاں، گندگا آیاں، منی خیال ءَ واقعی مئے چاگرد ءَ یک راہشونے اگہ بہ بی اور یک ادارہ، یک پلیٹ فارمے بی، آئی ءِ ضرورت اے۔ پرچہ کہ مئے آرٹسٹ انی ہستاں مکران ءِ توکا، ہاس کر آیاں چوشیں خاصیں سپورٹ ہم نہ رسگا ایں۔ سجی پروفیشنل آرٹسٹ آں اور بلائیں ہنر ازمی آیانی کرا ہستی، بلے آ بے روزگار آں۔ پرچا؟ پرچا کہ آرٹ ءَ ویلیو نیستی۔ اور مئے انچیں رائٹر آں کہ آ باز لکھگ لوٹاں یا وتی یک میسجے فارورڈ کنگ لوٹاں، وتی چاگرد ءِ مردماں سکین دیگ لوٹاں، بلے آ نزاناں کجا چہ بلکھ انت۔ ہمے واسطہ ما دزگوار کتاب ءِ ہم جہد ءَ کنگا ایں کہ ما آؤکیں ہر وہد ءَ دزگوار رسالہ ءَ دیما انچو کشان بکنیں۔ انون بھی مئے دزگوار رسالہ ءِ سیمی تاک پبلش بیگا ایں۔ او منی آؤکیں کلیں زالبول مہمان ہوں من گوشگ لوٹاں کہ اگاں کسے لکھگ ءِ شوق داری، ہما زالبول ہاس کر کہ آ وتی خیالاتاں، وتی ہما کہ ہنر ءِ چیزے ہستی، آئی ءَ دیما آرگ لوٹی، آ اکیڈمی ءِ صورت ءَ مئے گوما ہمگرنچی کت کن، ما آئی ءِ ہنر ءَ، آئی ءِ ازم ءَ دیما کاریں۔ اور اگاں یکے آ وتی خیالاتاں نبشتہ کنگ لوٹی، آئی ءَ ما دزگوار رسالہ ءِ دروشم ءَ دیما کاریں۔ باقی لاسٹ ءَ ہم من درساں گوں منتوار باں کہ شما وتی گران بھائیں وہد ءَ چہ وہد کشت اور منی ہمراہداری کت۔ سلامت بات ئے۔